کا ہے، پشپا ہے۔ بہت یار سنڄائی وٹ کر ڳئے، ہم کے چین نہیں ہے۔ پشپا جھکے دا نہیں۔ فرینڈز، السلام علیکم۔ تساں ݙیہدے پئے میرا YouTube channel and face book page Akram Pakistan daily vlog. Friends, تاں اے تساں کوں پتہ ہے، اپݨا نال 12 ہی گݙ ہوندا ہے، اڄ ہک صفا سی کھادی ویندا ہے۔ حال ݙے قبول، کیا حال ہے؟ یار، بڑھیا سی ہے یار۔ ٹھیک ہے، صفا طبیعت کیویں ہے؟ یار، مزہ نہیں ہے یار۔ اڄ موسم کیویں؟ موسم بھلی ہے یار۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تیݙا کیا حال ہے؟ میݙا حال نہیں ہے یار۔ کیوں؟ کون یار، بہت سردی ہے یار۔ بندے اساݙی گلہ کریندے ودن کہ یار، تساں کیا کریندے پئے، کیا نہ۔ فرینڈز، میں انہاں کوں آکھیا کہ اساں غلط کم کون سے کیتا، انشاءاللہ سٹارٹ بھی ہݨ کیتا سے، تساں ٹینشن نہ کرو، تساں کوں سڑ ویسوں۔ بندے تے آہدے ودن تساں غلط کم کریندے ودے، انہاں کیا آکھݨ چاہندے؟ اساں انہاں کوں آکھݨ چاہندے پئے ہیں، جیکر انہاں کوں کہاݨی ہے، پشپا ہے۔ بہت یار سنڄائی وٹ کر ڳئے، ہم کے چین نہیں ہے یار۔ پیسہ نہیں ہے تو چین نہیں ہے نا یار، کوئی چین نہیں ہے یار۔ پشپا جھکے دا نہیں۔ ݙیکھو موسم، ماشاءاللہ، ایویں لڳا پیا ڄݨا کشمیر ہے۔ اساݙی وستی اتنی ماشاءاللہ خوبصورت ہے۔ قبول، کیا آکھݨ چاہیدے اڄ موسم دے بارے اچ؟ موسم یار بھلی ہے۔ صفا۔ صفا۔ پشپا جیکے اپݨے فالوور ہن، آپ فالو کریندن، ݙیکھدن، انہاں کوں کیا آکھݨ چاہندا ہے؟ انہاں کوں آکھݨ چاہندا، انہاں دی وݙی وݙی مہربانی ہے یار۔ ہاں۔ صفا اوکے۔ ہاں، صفا اوکے، مہربانی ہے، مہربانی۔ پشپا۔ فرینڈز، ٹائم میرے خیال اچ تھی ڳیا 1 وڄ 1 منٹ تے اڄݨ تائیں اپݨا سجھ ظاہر کونی ہے۔ تساں ݙیکھ سڳدے وے، جھڑ ہی جھڑ لڳا پیا جیݙوں کیݙوں، لیکن موسم ٹف لڳی پئی ہے ماشاءاللہ۔ اے تساں ݙیکھو موسم۔ اینوں کرویندے پئے ہیں اڄ اینڈ، میں کہاں اینڈ اڄ توں کر۔ جی ہاں۔ اڄ کرن تے فرینڈ اینڈ۔ ہاں۔ لائک فالو کر چھوڑو، جے تے تہاکوں وݨے تے زبردستی نہیں، نہ وݨے تے بس۔ اینڈ کونی کرویندی ہݨ ݙیکھ، ہاں۔ ایں آکھݨا ہے۔ فرینڈز، تاں ہݨے کریندے پئے اینڈ، انشاءاللہ ملسوں نویں سٹوری نال اینڈ نویں ولاگ نال۔ فرینڈز، وݨے تے لائک فالو کر چھوڑو، نہ وݨے تے کوئی زبردستی کائنی، انشاءاللہ ملسوں صبح۔ ایویں آکھیندا۔ میں یار نہیں آئے۔ آکھ، آکھ۔ ہݨ کریندے پئے اینڈ۔ جے یار نہیں آتی ہے یار۔ کجھ، کجھ، کجھ۔ نہیں آتی ہے کجھ یار۔ کجھ، کجھ۔ فرینڈ ہݨ کریندے پئے اینڈ۔ جے زبردستی نہیں، جے لائک فالو کر چھوڑو یار۔